رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ صلوات۔ محمد و آل محمد۔ یا رسول اللہ۔ یا اللہم صل علی محمد و آل محمد۔ وتی زباناں کوں معطر کرو نال صلوات دے۔ اللہم صل علی محمد و آل۔ اپݨے اپݨے ٹرائے دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ 12ویں آقا دی امن و سلامتی واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ ارواح مومنین و مومنات، خصوصاً ارواح مخصوصہ دی مغفرت واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ ایک دفعہ الحمد، ترائے دفعہ قل شریف پڑھ کے بانی مجلس دے بھائی مرحوم جیندے ایصال ثواب دی مجلس ہے اور انہاں دے مرحوم دے ایصال کرو۔ بسم اللہ۔ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد۔ لم یلد ولم یولد کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا۔ کذالک اللہ ربنا۔ بار الٰہی اس کلام ثواب، مجلس دا خرچ و اخراجات دا ثواب، مرحومین دے نامہ اعمال دی تحریر فرما، انہاں کوں جوار رحمت دی جگہ عطا فرما۔ جتنے حاضرین مجلس ہے، اس مجلس وچ موجود ہن، مولا انہاں دے دل دے مدعا جو شریعت دے نزدیک نیک ہن، پورے فرما۔ ایک بزرگ میرے کوں ہݨے آکھیا جو میں قرض دار ہاں، دعا منگو مولا اوندے قرض غیب توں دور ادا فرماوے، قرض مولا اوندے لہاوے۔ ہاں، جو مومن بیمار ہن، بیمار کربلا دے صدقہ مولا شفا عطا فرماوے۔ بے رزق مومناں کوں مولا رزق وسیع عطا کرے۔ اور میری دعا ہے کہ خالق اس نازک دور وچ ہر شریف دی عزت محفوظ رکھے۔ اور دعا منگی کرو ہر عبادت توں بعد، پروردگار عالم ہر مومن دا خاتمہ نیک کرے۔ جتنی جتنی محبت ہے محمد و آل محمد نال، اتنی اچی صلوات پڑھو۔ اللہم صل محمد و آل محمد۔ اچھا، ٹھیک۔ میں کوئی ڳل نہیں بھائی، کوئی پچھے کوئی حملہ نہیں ہو رہا۔ نعرۂ حیدری۔ جیڑھے حملے دا تاں خطرہ، اللہ تاں بچاوے اس حملے توں۔ ہاں؟ نہیں، نہیں، میں تاں اوں توں ڳل پچھی ہے۔ میں سٹیج سیکرٹری توں ڳل پچھی ہے، جے کو بندے اچھا نہیں ڄاݨدے، اس توں بندی پچھی ہے۔ ہاں، اتھوں دے لوگ ساݙے سٹیج سیکرٹری کوں اچھا نہیں ڄاݨدے، کیونکہ مجلس دی زینت بݨ ٻہندے۔ ہیں، کوئی پڑھے ذکر آل محمد داد ݙیندے۔ ہیں؟ تے کئی آہدن بھئی اے چنڳا بندہ نہیں، انوں ہی رلا رہندا ہے تے انوں ہی رلا رہندا ہے۔ میں سݨی ٻیٹھا نا ساریاں، میرا جو گھر ہے۔ ہیں؟ ہاں، ذکر آل محمد جیڑھا ہے نا، اوندے چ ٻولݨا ثواب عظیم جیڑھے لوگ سمجھدن، او اے نہیں ݙیہدے جو ذکر کرݨ والا کیڑھا ہے۔ او ذکر دی داد ݙیندن۔ تاں انہاں کوں خطاب نہیں ݙیوݨے چاہیدے بھیڑے۔ جیڑھے ذکر دی داد ݙیون ذاکر کوں یا کہیں مولوی کوں، اے نہیں آکھا ویندا جو توں مکس ہیں ݙوہاں پاسوں، انوں ہی ہے، انوں ہی ہے، توں اچھا نہیں۔ جیڑھا خطاب ایکوں ملا ہے، او تاں میں نہ آہدا سٹیج تے۔ اساں تاں نیک توقع رکھدے ہیں، نیک توقع رکھدے ہیں۔ مومن تے نیک توقع رکھݨی چاہیدی۔ اگر کوئی اوندے چ عیب ہووے سہی تاں اللہ جو ستار العیوب ہے۔ ہاں، ساݙا حق نہیں بݨدا اوندا کوئی عیب ہووے تاں بیان کرے منبر تے آ کے مجمع عام وچ۔ ہاں، ہوندن ہر پاسے خامیاں ہن۔ ہاں، عقیدے دی منزل کوں ݙیکھو تاں نہ سلیمان دا ملدا ہے بوذر نال، تے نہ بوذر دا ملدا ہے سلیمان نال۔ ہک نویں درجے تے، ٻیا 10ویں درجے تے، ہک نویں پاس ہے، ٻیا 10ویں پاس ہے۔ اساں تاں پتہ نہیں ہزارویں پاس وچ ودے ہوں تاں وت ہی خیر ہے۔ پچھاں ودے ہیں ٻہوں سارے، ساݙے عقیدے ٻہوں گھٹ ہن۔ مقبول حسین ڈھکو صاحب ہک ݙیہاڑ پیا آکھے، میں مجلس وچ موجود ہاں، او پیا آکھے بھئی اگر علی دے بارے پچھݨا ہوئے تاں مولویاں توں نہ پچھو۔ واہ، واہ، واہ۔ ڈھکو صاحب پیا آکھے، مقبول حسین ڈھکو صاحب۔ ہاں جی، او پیا آکھے بھئی مولویاں توں نہ پچھو، مولا دا فرمان ہے، علی مشکل کشا دے بارے اگر پچھݨا وے تاں کہیں 100 سال دی ٻڈھڑی توں پچھو جو علی کیا ہے۔ ہاں، کیونکہ مولوی تاں اپݨے جے حساب نال نیوݨے نا۔ میݙا جیڑھا کجھ ہوسی، میں اپݨے پاسے گھن ونڄݨے۔ ہاں، بند چا کر شاباش، بند کر چھوڑے نہیں، شاباش۔ اچھا، میں ہݨ کوئی زیادہ تہاݙے سامݨے تقریر نہیں کرݨا چاہندا۔ میکوں اے پیارا لڳدا ہے کیونکہ ہر ذاکر دا احترام کریندا ہے، ہر مولوی دا کریندا ہے، چھوٹا ہووے چاہے وݙا۔ اے سٹیج سیکرٹری ہر بندے دا حیا کریندا ہے اور چنڳا لفظ کوئی آکھ ونڄے اوندے نال ٻلیندا ہے۔ اینکوں خطاب ݙیوݨ والیاں دا حق ہے جو اینکوں غلط خطاب نہ ݙیون۔ ہک محبت نال صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہے میرا امام۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات سيد الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد۔ اچی صلوات پڑھو سردار دی ذات تے۔ سلام۔ الضارب بالسيفين، الطاعن بالرمحين، ضربة علي يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ امام دی عظمت تے صلوات۔ صلی علی محمد۔ والد السبطين، الحسن والحسين، نعرۂ حیدری۔ مشکل کشا علی۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة الحق میرا صحابیہ سیدۃ نساء العالمین، واجب سمجھ کے صلوات۔ آہدین ہووی مبارک بھیݨ اکبر دی۔ چند بندے ہن جیڑھے پراݨے عقیدے تے ودن تے مجلسیں دی زینت ہن، او ساکوں چوݨویں تے لکے ہوئے کائنی۔ تے جیڑھے ٻئے انجے وݨجارے بݨ کے سݨݨ آئے ٻیٹھے ہو، وپار کرݨ واسطے، بھئی ݙیکھاں کیویں پڑھدن ذاکر، کئی اعتراض کرݨا ہے، انہاں نال میری ڳل نہیں، مجلس جیڑھے ماتم دی سݨدے ہو سݨو۔ آہدین ہووی مبارک بھیݨ اکبر دی، رو آکھیا ہک ہمسائی، کیا تیݙے شہر دے ٻاہروں جنج اکبر دی گھن آئی اے زہرا۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ ہاں، تیݙے شہر دے ٻاہروں۔ ڳل اگر سچی ہووے ہا تاں شیعہ روون نا۔ ہیں؟ جو کوئی آکھے جھوٹ آکھے ذاکر، تاں میں ہی تسلیم کرینداں بھئی اے لفظ ای نہیں، جیویں لکھݨ والے لکھا ہے، تیݙے شہر دے ٻاہروں جنج اکبر دی۔ اگر سمجھ سڳو تاں میں فقرے کوں بدل چھوڑاں۔ آہدین اٹھی مل اکبر کوں سکدی ودی اے، لئی اکبر سہرا پائی۔ تے توں منہ ݙکھلاوی کیا ݙیسیں، جݙاں ملسی آ بھرڄائی۔ اتنی رووݨ دے سبب بݨے ہن بزرگاں دا آکھݨ ہے۔ بسم اللہ۔ وت آکھساں مگر ہک لفظ بدل کے۔ ہر بندہ کوشش کرائے سمجھݨ دی۔ آہدین ہووی مبارک بھیݨ اکبر دی۔ قبلہ احمد بھائی بھٹی صاحب دا لکھا ہویا ویݨ ہے۔ تے رو آکھیا ہک ہمسائی، لفظ پیا بدلدا، آہدین تیݙے شہر دے ٻاہروں جنج لٹوا کے آئی ٻیٹھی اے زہرا ڄائی۔ اٹھی مل اکبر کوں سکدی ودی اے، آندئی اکبر سہرا پائی، تے توں منہ ݙکھلاوی کیا ݙیسیں، جݙاں ملسی آ بھرڄائی۔ ساݙے ذاکراں صرف ذاکری دا ایہو فرق ہے کہ جیڑھا کجھ نہیں کر سڳے رسماں، او اساں زمانے دے سامݨے دور حاضر نال مثل پیش کر کے پیش کریندے ہیں جو رووݨ دا سبب بݨن۔ رووݨا، رواوݨا، رووݨ دی شکل یا سبب بݨاوݨا۔ علماء توں سݨݨ ہے، واجب الجنت۔ کوئی ایسا لفظ توہین آمیز نہ ہووے، باقی سب کجھ پڑھݨ دی اجازت ساکوں بزرگاں توں ہے۔ سݨدے پیو؟ تے سوال اے کرݨا چاہنداں، اللہ دی کائنات دی دید مارو، میں سید دا سوال ہے، کوئی ایسا بندہ ݙکھاؤ جیڑھا 1 سال 7 مہینے 10 دناں توں بعد وطن تے ولے تے اپݨا شہر نہ سنڄاݨ سڳے۔ تہاݙے تے سوال کیتم، کوئی ایسا بندہ کائنات وچ جیڑھا 1.75 سال توں بعد اپݨے وطن تے ولے، لتھے ہی اݙے تے کھڑا ہووے تے پچھے، میݙا گھر کیڑھی ڳلی چ ہے؟ ہیں؟ محلے داراں توں کھڑا پچھے جو میݙا گھر کیڑھا ہے؟ ہے کوئی ایسا؟ ہاں، مدت ہو ڳئی ہے ذاکری کردیاں تے سوال کردیاں، مگر جواب محصول نہیں ہویا۔ ہاں، البتہ ہک محفل اچ مݙ اکبر شاہ ہک مومن منہ تے پٹ کے آکھا، شاہ جی، او ہے بندہ، ݙٹھا نہیں، سݨا ہے۔ میں آکھیا، ݙس چا، مجمع کوں پتہ لڳے جو کون ہے۔ اوں آکھا، او علی دی شریف دھی ہے۔ اوندا تعارف بزرگ جیڑھے انداز اچ کریندے ہن، اس انداز اچ کرا ونڄاں۔ او جݙاں وطن توں ٹری، 57 محمل تے چڑھ کے ٹری۔ پردے دار اتنے ہن جو 57 محمل تے۔ ہݨ تساں تے سارے اڄ دے دور دے بندے نہیں ٻیٹھے جیڑھے مواصلاتی دور وچ آ ڳئے ہن، کمپیوٹرائز دور ہے۔ جیڑھے پراݨے دوست ٻیٹھے ہو، پراݨے دور وچ اٹھاں تے پلاݨ رکھیندے ہن، پلاݨ تے کچاوے، اتے پردہ ہوندا، اونکوں آکھا ویندا محمل، نہیں تاں اٹھ کچاوا تاں ضرور سݙیندے ہن۔ کچاویاں چ ٻاہندیاں ہن مستوراں۔ اگر رش ودھ ونڄے ہا نا، تاں وت پنج پنج مستوریں ہک کچاوے چ ٻہہ سڳدیاں ہن۔ ذرا تھوڑا جیہاں ڳویڑ کرو۔ میں آکھے وطن توں ٹرین تاں 57 محمل اچ ٻہہ کے، ہیں، تے جݙاں ولین ترائے محمل ہن، ہیں۔ اگر انہاں مستوراں میݙی ڳل کوں نہ سمجھا ہووے تاں میں تعداد ݙسی ونڄاں۔ جݙاں وطن توں ٹرین تاں 120 مستور ہئی، جݙاں وطن تے ولیے تے باقی 12 بچا کے ولیے۔ شریف بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، جݙاں وطن توں ٹریے 10 بھرا نال ہن، جݙاں واپس ولیے بھراواں موئی سݙیندی ولیے۔ اڄے ہی کہیں نہ سمجھا ہوئے تاں نکے ٻال چند ہک ٻیٹھن اس مجلس اچ، انہاں دے حصے دا تعارفی لفظ آکھاں۔ جݙاں وطن توں ٹری 84 ٻال نال ہا، تے جݙاں ولیے 84 چوں باقی نو یتیم ہن۔ تے جوان رو پئے ہو، جواناں دے حصے دے ہک تعارفی لفظ آکھاں۔ جݙاں وطن توں ٹریے بھتریجاں دی قطار ہئی، تے جݙاں ولیے ڈھیراں چوں بچا ہویا ہک بیمار ہئی۔ جݙاں گھن ڳئی ہئی صحت مند ہئی، جݙاں ولا گھن آئی اے بیمار ہا۔ اگر انج نہیں سمجھا، جݙاں وطن توں گھن ڳئی ہئی 21.5 سالاں دا کڑیل جوان ہا، جݙاں ولیے 2.75 سال دا ٻڈھڑا۔ بھاویں زنجیر لہہ ڳئن، کمر نوا کے ٹرݨ دی عادت بݨ ڳئی ہے۔ اڄے کہیں نہ سمجھا ہووے۔ میرے دوستو، اے پہلے محمل اچ شام توں چا کے مدینے تک سجاد پہلے محمل اچ پھپھی دی جھولی سم کے سفر کیتا ہے۔ اگر تساں اس ڳل کوں یقین نال سمجھو تاں نہ ویندے سجاد مہار چھکیے، نہ ولدے چھکیے۔ ویندے اٹھ دی کنڈ تے ٻنھ کے گھن ڳئے تے ولدے سجاد گھوڑا اپݨی خاطر نہیں منگا جو اتنا کمزور ہو ڳیا، میݙا امام ٻہہ کے سفر نہ کر سڳدا۔ اس واسطے پہلے محمل اچ پھپھی دی جھولی سم کے راجہ صاحب سفر کیتے میݙے امام۔ تے جیڑھا مقام ہی سامݨے آوے ہا نا، کوئی آبادی، وستی، کوئی شہر، زہرا دی دھی ہر منزل تے پچھدی آئی، اے کیڑھا شہر ہے؟ اے کیڑھا شہر ہے؟ اے کیڑھی وستی ہے؟ تے جیلے مدینے دے ٻاہروں محمل پہنچے، اوں ویلے جمعے دیاں اذاناں ملدیاں پئیاں ہن۔ 8 ربیع الاول دا ݙینہہ ہا، اتنی کشش زہرا دی دھی دے دل اچ پیدا تھئی ہے۔ پتر کوں جھولی چ اٹھا کے اپݨے ہاں نال لا کے سجاد دی ݙاڑھی چم کے آہدی ہے، سجاد، ہک وار اکھیں کھول تے میکوں ݙس، سامݨے کیڑھا شہر ہے؟ سیدہ دے پھپھی اماں، نیوی سنڄاتا نانے دا مدینہ ای؟ سئیݨ آہدی ہے، شکوہ جو پیا کردیں، نیوی سنڄاتا؟ توں امام وقت ہیں، میکوں آپ ݙس، کݙاہیں شہر کوں چٹے ݙینہہ کوں ٻاہروں کھڑ کے میں ݙٹھا؟ میں نہیں سنڄاتا یقیناً۔ تے وت تساں ایمان نال ݙسو، جنہاں کوں ماں دے نال نانکے ونڄݨ دا شرف حاصل تھیا ہووے، ٻچے ہوندیاں ماں دے نال سفر جو کرن نا، تے ݙو ڳلیاں ہی صرف ہوون نانکے گھر ونڄݨ دیاں، تے ٻال آکھے، اماں میں تھک پیاں، تاں ماں خواہ مخواہ لوکاں دے گھراں دو اشارہ کر کے آکھسی، او ݙیکھ تیݙے نانے دا گھر آ ڳئے۔ میرے دوستو، تے جیلے آ ونڄے نا پیکی حویلی دا دروازہ، ٻال ماں کوں بھل ویندے۔ اولاد دی پرواہ کیتے بغیر اٻاہلے قدم چا کے ویڑھے داخل ہوندی ہے۔ کیوں؟ ہر دھی کوں خوشی حاصل تھیندی ہے، ویساں پیو دے قدم ونڄ چمساں، بھرا دی ݙاڑھی چمساں، ماں کوں ڳل لیساں، بھیݨ کوں پیار کریساں، تھکن لہہ ویسی۔ تے پہلی مستور ہے، آکھو چا قسمت زہرا دی دھی تیݙی اپݨی، نانے دا شہر 1.75 سالاں توں بعد ݙیکھ کے خوش نہیں تھئی، بلکہ مدینے دیاں دیواراں دو ݙیکھ کے آہدی ہے، مدینۃ جدنا لا تقبلینا، میکوں نانے دا مدینہ قبول نہ کر۔ سݨدے ہو ذاکراں کول، میں تھوڑی جیہی دی شرح ذاتی طور تے کرݨا چاہنداں۔ یقیناً میݙے امام پچھا ہوسی، ہیں پھپھی اماں، پیکا گھر آوے دھیاں خوش ہوندیاں ہن؟ تے توں کیوں آہدی نانے دا مدینہ میکوں قبول نہ کر؟ میݙی سئیݨ آہدی، آپ انصاف کر، ہݨے ویڑھے چ ونڄ ٻہساں، تیݙی 7 سالاں دی بیمار بھیݨ میݙے کول آ کے پچھسی، پھپھی اماں، میݙا بابا کتھے؟ میݙا چاچا عباس کتھے؟ میݙا اکبر بھرا کتھے؟ سیدزادہ، میݙی سئیݨ ٹھنڈا ساہ بھر کے آہدی ہے، مرداں دے جواب تاں ݙیساں، تے جݙاں تیݙی بھیݨ چا پچھا، میݙی سکینہ بھیݨ کتھے؟ سئیݨ آہدی ہے، مر ونڄاں ہا، میݙی قبر ہی شام بݨی ہووے ہا۔ اللہ ڄاݨے میں کوئی زیادہ ٹائم نہ پڑھ ونڄاں، اس واسطے کوشش کرینداں کلوز کر کے دو ویݨ، کیونکہ میرے بعد علامہ صاحب پڑھنے، اور اساں ہر صاحب علم جیڑھے ساݙی فقہ دے بندے ہن، انہاں دی عزت کردے ہاں۔ آل محمد دی عظمت دی قسم، کوشش کرن او وی ساکوں او مقام ݙیون جیڑھا آل محمد دی طرفوں ڈھیے۔ اگر ساݙے چ کوئی غلطی ہوئے تو ساݙی اصلاح ڈیرے تے ٻہہ کے کرن۔ ہاں، اے نہیں جو ممبراں تے ساݙی توہین کرن۔ ساکوں آل محمد دی طرفوں ݙتی ہوئی عزت تے عظمت ہے۔ تے میں ہر عالم دی عزت تے عظمت کوں سمجھداں۔ جتنے جتنے معیار تے خالق انہاں کوں تعلیم ݙتی ہے، عقیدہ ݙتا ہے، اوں دی منزل دے مطابق انہاں دا احترام کرݨ واسطے میں تیار ہاں۔ تے میرے دوستو، میرے تے ہن ذاکری دے لفظ، جو توں رو سڳیں تاں۔ میݙی سئیݨ آہدی، اگر ایہو مدینہ ہے نا، تاں وت میکوں ݙس، اس وقت میرا اٹھ کیڑھے مقام تے پہنچ ڳئے؟ میݙا دل آہدا ہے میں کھڑے اٹھ توں لہہ پواں تے ایں پہاڑ دے نال ٹکراں مار کے روواں۔ سیدہ دے، پھپھی اماں، نیوی سنڄاتا؟ اے او مقام ہے جتھ ٹردے ویلے اکبر آخری اذان آکھی ہئی۔ دوستو، حاجی اتھاں کئی موجود ہوسو، میکوں حج دی سعادت نصیب تھئی ہے۔ جݙاں میں ڳیا ہم، تہاݙے محمدی صاحب اور قبلہ امیر حسین شاہ صاحب سوتری وٹ والے اور قبلہ رسول بخش شاہ صاحب، قبلہ محمد یار شاہ صاحب علی پور والے دے بھتیجن، قبلہ مولانا رسول بخش شاہ صاحب، اے ساݙے ترائے گائیڈ ہن، معلم ہن ساݙے نال۔ تے میں واپسی دے اتے قبلہ رسول بخش شاہ، قبلہ محمد یار شاہ صاحب دے بھتیجے ہک پل تے موٹر رکوائی تے میکوں آکھس، شاہ جی، اتھے لائے کھڑو تے ہیں تاں تھوڑے، مگر اتھائیں کھڑ کے ساکوں بھیݨ بھرا دا ودعا سݨا۔ میں آکھیا، توں ہک جید عالم دا بھتریجا ہیں اور تیݙا علم نال بڑا واسطہ ہے اور حجوں کئی کر چکا ہیں، میکوں ݙس، اے کوئی خاص جگہ ہے جو بھیݨ بھرا دا ودعا سݨاواں؟ میکوں آہدے، تلے پل دے ݙیکھ، کیا نظردئی؟ میں آکھیا، سفید رنگ دی مسجد ہے۔ میکوں آہدے، مسجد بلال ہے۔ میں آکھیا، نبی دے مؤذن دے ناں ہے؟ سید آہدے، نہیں، حسین دے اکبر دے ناں دی ہے۔ ایں جا تے کھڑ کے اکبر آخری اذان آکھی ہئی تے 1 میل اکبر دی بھیݨ بھڄدی آئی ہئی۔ ہیں؟ شاباش۔ میݙی سئیݨ آہدی ہے، کیڑھی جا ہے؟ شاباش۔ سید ٹھنڈا ساہ بھر کے آہدے، پھپھی اماں، او مقام ہے جتھ اکبر کھڑ کے آخری اذان آکھی ہئی۔ میݙی سئیݨ آہدی ہے، وت میݙا اٹھ ٻہا۔ غیر محرم ہک بشیر ہے، اینکوں آکھ خیمے لاوے۔ میں لفظ خیمے آکھ ڳیاں، صرف تیݙے امتحان دی خاطر۔ چوکھے خیمے لڳݨے ہن۔ ہک خیمہ، ہک خیمہ لڳا۔ میݙی سئیݨ 11 مستوراں کوں نال لا کے خیمہ دے اندر داخل تھئی۔ ہک مستور در تے کھڑ ڳئی۔ تیݙے ذہن اچ وہم پوسی، پتہ نہیں او کون ہئی در تے کھڑووݨ والی۔ او ہے جیڑھی سیداں دی رشتے چ کجھ نہیں لڳدی، مگر حسین وسدے ویلے اماں سݙیندا۔ او جناب فضہ ہے، چوباں نپ کے دروازے دیاں، نبی دے شہر دو ݙیکھ کے کھڑی آہدی ہے، ہائے مدینہ محمد دا وسدا کھڑے۔ زہرا دیاں دھیاں اجڑ کے ول آئین۔ میرے امام حکم ݙتا ہے، بشیر سیاہ علم چا، مدینے چ ونڄ کے ساݙے آوݨ دا ݙس۔ بھائی تھائیں دو سطراں سݨو۔ بشیر سیاہ علم چائے، ڳلیاں چ اعلان ودا کریندا ہے، لوگو، مدینے دا سردار اجڑ کے ول آئے۔ کئی بندے رنے ہو، کئی چپ کر ڳئے ہو۔ حسین ایہو جیہاں سردار نہ جیں توں رعایا تنگ ہویا۔ حسین دے قافلے دے ولݨ دی اطلاع لوگاں سݨی اے تے لفظ سݨا نے، اجڑ کے ول آئن۔ دکاناں لوگاں چھوڑیاں، کاروبار رک ڳئے۔ جیڑھے 32 سالاں دے جوان ہن، سینے تے ہتھ رکھ کے آہدن، کھڑ کے ݙسیو، ہݨ عباس ولیا یا کائنا؟ جنہاں دیاں ݙاڑھیاں نہیں لتھیاں، پچھدن، ݙسا۔ حسن دا قاسم ولیا یا کائنا؟ دوستو، اے ڳلی دا موڑ ولݨ لڳے، ݙو جوان سامݨے آئے، ہتھ ٻنھ کے آہدن، ایں ڳلی تیں نہیں ونڄݨا۔ اے آہدے، میں کیوں نہیں ونڄݨا؟ آہدن، تیکوں خبر نہیں، ڳلی چ اوندا مکان ہے، جیڑھی بھرا دی شادی دی تانگھ تے جیندی پئی ہے۔ متاں توں اعلان کریں مدینے دے سردار ول آئن تے اکبر دی بھیݨ چٹے ݙینہہ کوں ٻاہر نہ لڳیا ہووے۔ کوئی سمجھ سڳدے ہو انہاں دی عظمت؟ ہیں؟ رووݨ واسطے ݙکھا مقام۔ انہاں بندیاں توں پچھا ہے، میکوں ݙسو عبداللہ ابن جعفر دا کیڑھا مکان ہے؟ بہت بڑے عالم ہن، مصائب خان ہن، زوار حسین شاہ ماڑی والے، چکوال سائیڈ دے۔ انہاں توں فقرے سݨیا ہے، نال لا کے گھن آئے، عبداللہ دے در تے آ کھڑایا نے۔ قبلہ زوار شاہ صاحب پڑھدے پئے ہن، چکوال دے علاقے میں سݨیا۔ انہاں آکھا، ایندے دل اچ بھول آئی، عرب دے امیر دا دروازہ ہے، وسدا پیا ہوسی۔ جیلے در تے آ کے ݙٹھے تے غربت نظر آئی۔ اعلان کرݨ دی جرات ناہی پیا کریندا۔ ݙٹھے تے نکے نکے ٻال بھڄدے سامݨے آئن، ہتھ ٻنھ کے آہدن، چاچا توں کیندا بشیر ہیں؟ بشیر آہدے، میں زینب دا بشیر ہاں۔ ٻال آہدن، کیڑھی زینب؟ آہدے، حسین دی بھیݨ زینب۔ ٻچے آہدن، توں آکھ میں حسین دا بشیر ہاں، توں آکھ میں عباس دا بشیر ہاں، مرداں دے ناں کیوں نہیں چیندا؟ آہدے، مرد تھوڑے ولن۔ ٻال ہتھ ٻنھ کے آہدن، وت جواناں دا جوان پچھسن، ضعیفاں دا ضعیف پچھسن۔ اللہ دے ناں تے ݙسا، جیندا توں بشیر ہیں، ݙیکھاں اوندی جوڑی ولی ہے یا کائنا۔ بشیر دیوار تے ٹکر مار کے آہدے، آمد خیر دی انے، زینب جھولی چھنڈک کے ول آئی۔ سائیں ہوݨی آئے ٻیٹھے ہن۔ ہاں، تے انہاں کوں ٹائم ݙیواں۔ ہاں، تساں راضی ہو ونڄائے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، قبلہ سائیں گھن آؤ بابا۔ ہݨ تہاݙے سامݨے قبلہ محترم آغا سید محمد تقی۔